بسم اللہ الرحمن الرحیم۔ عرب سکیں گریمیں، کریمیں و سخی ناندہاں، قصہ شان مشہوراں۔ انچو کہ بلوچانی باز قصہ ہوں ہستاں۔ گوشی امام اصمعی کہ بلاہیں لغوی اور شاعر بیتا، عباسی دور ء۔ ایشی سنگتے بیتا، دوستے سکیں۔ تو اے انچو ناندہے بیتا۔ درہم مردم بہر کت داتگے، انگر آنگر۔ تانکہ زر ہلتگاں، اے درہم ہلاس بیتگاں۔ کمو بچتا، اے نہ بچتا بزاں۔ گڑا امام اصمعی ہوں قدرتی آ ہوں محتاج بیتا ہمے زرانی گو۔ یک روچے اتک ہمدا سنگتے لوگا، چارتگی سنگت لوگ دپا مرچی گو۔ گاٹ والائے اوشتاتا، مردکے اوشتاتا، جستا انت کجا روئے، چے کنے؟ گڑا گوشی کہ واجہ گوشتہ مرچی ما بزاں دزگٹاں۔ گڑا امام اصمعی ء حیران بی کہ اے منی سنگتے، شما زاناں اے وت سکیں سخی و ناندے مردمے بیتا، ہچ تو مردمن، چوشیں مردم بہیلیں مردمے نہ بیتا۔ گڑا امام اصمعی ء کاگدے سر لکھت و گوشتی کہ راہ دات ہمے مردک سرا وتی سنگتے گا ہمے شعر لکھے، اے بتل: اذا كان الكريم له حجاب فما الفرق بين اللئيم والكريم۔ گوشی کریم ناندہیں مردم وقتے کہ آ وت پردہ کنت و گڑا اشی ء گو لئیم و ہما ملامتین و بے عزتیں مردم درمیان فرق چی انت؟ گڑا ہمیش لکھت راہ دا۔ گڑا آئی ء چارت و پدا جواب دا ہمے یکیں کاگد سرا، پدا 500 درہمی ہوں دات۔ و لکھتے کہ اذا كان كريم قليل المال تتحجب على الغريب، اذا كان كريم قليل المال تتحجب على الغريب، و انچو دگہ مسئلہ ہستیں۔ شی کہ اگاں کریم ء ناندہ ء زر کہ کم نہ بیت، گڑا نی آ ظاہر انت چہ غریب ء وترا دیر داری کہ چو مہ بیت کہ آ بلوٹیت من کرا مہ بیت دیگا۔ گڑا امام اصمعی ء اے 500 درہمی ہوں داگا۔ امام اصمعی شو گوشی کہ من رواں مرچی امیر المومنین کرا، ما حاکم عباسی ء، من رواں اے وشیں گپے مرچی اے قصہ ء من کاراں اودا۔ اودا شو، گوشی بیا کہ مرچی من قصہ ء ترا گوشانوں۔ گوشی چی؟ گوشی بیا کہ چو، چو، چو اے ڈول بیتگ و منا 500 درہم اے مردا اے ڈولا منا جواب داتا، من شعر لکھتا، اے ڈول جواب داتا، وشیں جوابے اور اے ڈولا منا زر داتا۔ گوشی چی آں زر؟ گوشی 500 درہم دات، چارتنتی۔ امیر المومنین ء حاکم ء گوشت کہ مردک توار کو وتی، گوشی اے 500 ہمے نا کہ پلانی ہما داتگاں؟ آئی گو ہو پلانی ء۔ گوشی ترا کا داتگ؟ گوشی من اے مرد داتگ ہمشی ء۔ نو اے مرد ء بزاں ہمے حاکم ء حکومت ء اے بچہ زر ہلتگنت، 500 درہم داتا حکومت ء، بلے اشی سخاوت ء بچار کہ ہمے 500 درہم پدا امام اصمعی ء داتگنت۔ تو امام اصمعی پدا بادشاہ لگے اوں کندگا، گوشی اے واقعی بلاہیں کریمے۔ گڑا اشیا دگہ زر دات، باز ہمے امام اصمعی ء ہوں داتے و آئی ء ہوں داتے کہ بزیرتے۔ تو ہمے ڈولا اے عرب اور کریمیں مردم، سخی مردمانی قصہ انچو مشہور انت۔ دگہ قصہ ہوں ہستیں۔ گوشی یک گونڈوے ہستا، یہ پت سک سیرا عربانی توکا مجاہرات و ہنچی چیزی بہا کوت۔ گڑا آخر پت وفات بی، اے کسان چک مزن بی کمو، شی تجربہ نیست، شی وران کتا ہمے زر۔ وران، وران، وران دا کہ وار بی۔ وار بی گڑا ایشی ء دوست و باز ء، آ ٹیم کہ پتا زر بیتا، ظاہر دوست ہم بی، مردم بی۔ روگ آیگ پجاروک سک باز تاں۔ اے آستہ آستہ درستاں یلہ کنان کت کہ نی زر نی وار۔ درست شتاں۔ آخری ہما شرتریں ہما دوست سنگت تاں آہاں انچو یلہ کت، یکے ہستا۔ گڑا اے گونڈو انچو محتاج بیتو مردمانی دستا۔ یا روچے زر نیست، گوشی من رواں اے سنگت کرا۔ اودا رواں بارے منا چیزے بلکیں بداں۔ اے منی سکیں سنگتے دوست ہمے بیتا۔ اے بلکیں نہ ترسی۔ شو ہمے سنگت کرا۔ سنگت گوشی چارے تو گاٹ والا اوشتاتگ مردک۔ گوشی سنگت توار کن، پلانی توار کن، شو اودا۔ ایشی ءَ لوگ ءِ پردہ چارے کہ اے منی سنگتیں دوستیں اتکا۔ و چارتے پچ مچ چو درتگ انت، کوہنیں پچ انت، زانتے کہ محتاجیں سک۔ گڑا سنگت ءَ گوشت کہ گاٹ والا ءَ تو برو بگو واجہ مشغول ایں، گٹیں دست گٹیں، انشاءاللہ تر رندا۔ اے ایشی در پرشت کہ سنگت کہ وقتی اندازہ رسے گڑا آ دگہ وچو نہ یا انچو با۔ آہاں یلہ کتا۔ گڑا اے شو راہ ءَ روگا نی پریشان ایں سک۔ گڑا اے راہ ءَ سئے مردم دی، سئے نہ گرانچے گرانچے گون۔ سئے چو جست پرساں حیران انت و نزاناں چے راہ ءَ و چیزا۔ گڑا ایشی جست کتاں، شما پریشان حیران چیا؟ شی ما حیران ایں ایوڑا کہ مارا پلانی لوگ ءَ روگیں، ہمے کہ ایشی پت نام اش گے۔ مارا پلانی لوگ ءَ روگیں و اے مئے بازیں سہر و زر آں، ہمائی گوں ما کاروبار کتگ و اے ہمائی ئیگاں، ما ہمائی لوٹنی بدینش۔ ایشی ءَ گو کہ آئی من پت بتا، من پت شو وفات بتا۔ گڑا ایشا ہمے چکا داتاں۔ چکا اے درو زر زرتاں، مجوہراتاں، سئے گرنچاں بلاہیں ٹریں۔ دیما شو بلکوے دیتے آ دگہ چے بہا کنگا ایں۔ بازیں سہر و زر بزاں مجوہراتے۔ گڑا ایشی ءَ ہمے زرانی پدا آ زرتاں گوں بلکوے۔ اے یعنی ہمینچو زر و گنج اتاں کہ اے بزاں دگہ دکان سہرے و مجوہراتے پچ بکن۔ ہمے ڈولا ہمینچو زر آئی ءَ ایشی ءَ رسیت اے گونڈو ءَ بزاں کہ مزن ءَ۔ گڑا ایشی ءَ ہما سنگت یاد ات کہ منی سنگت ءَ گوں ما چو مہ کتیں، اے دگہ رو خیر چش کناں، بلے اے سنگت ءَ بایدیں گوں ما چو مہ کتیں۔ گڑا ایشی ءَ گپے لکھت و کاگدے ترا و راہ دا۔ گوشی کہ ما انچیں قومے درمیان ءَ سہب کتگ و زند گوازینگ ءَ کہ لا وفاء لهم، اور ہاں وفا ہچ نیستیں و مردمانی دیما مکر و حیلہ و ہنچین کننت، وترا ظاہر کنن، شر کنن۔ پدا گڑا ہمے سنگت ءَ چارے کہ مردم ملامت کتا منی دوست ءَ منا، ایشی ءَ پدا ہمے کاگد سرا جواب دات و گوشتی کہ لکھتی کہ اما الثلاثة فقد وافوک من قبلی، کہ اے سئیں مردم کہ اتکگاں ترا جوہر مجوہر زارتگاں، اے درو اے من راہ داتگاں۔ او بلے من ترا گوں نہ ملتگاں چمو واسطہ کہ ما رددناک من بخل ولا قلل، کہ پہ بہیلی و مال کمی وجہ نہ ترستا منا، من ترا نہ ملتگاں گوں۔ ولکن من ترا نہ ملتگاں چمو واسطہ کہ خشینا وقفة الخجل، ما ہمے چیزا ترستا کہ تئی، بزاں تو، تئی دیما کہ من بیایاں، تو چشیں منی دوستی ئے، تو پشل مہ بئے۔ من چمو واسطہ تو آ ڈولا، یعنی خجالت پشل مہ بئے، من ترا نہ ملتگاں گوں چمو واسطہ۔ تو اے وڑیں سخاوت و اے وڑیں دوستی وہدے زمانگ ءَ بیتگ۔